با زبر با، سین زبر سا، باسا. را زبر را، باسر. وقفا. باسر. تا زبر تا، را زبر را، تارا. كاف زبر كا، تاروكا. وقفا. تارك. ميم زبر ما، ثا زبر ثا، مثا. لام زبر لا، مثالا. وقفا. مثل. جيم زبر جا، ميم زبر ما، جما. عين زبر ع، جماعة. وقفا. جمع. ح زبر حا، سين زبر سا، حسا. دال زبر دا، حسدا. وقفا. حسد. خا زبر خا، تا زبر تا، خاتا. ميم زبر ما، خاتما. وقفا. خاتم. دال زبر دا، خا زبر خا، دخا. لام زبر لا، دخالا. دخل. ذال زبر ذا، را زبر را، ذارا. همزة زبر أ، ذراء. ذراء. را زبر را، فا زبر فا، رافا. عين زبر ع، رفع. رفع. زا زبر زا، عين زبر ع، زع. ميم زبر ما، زعم. زعم. سين زبر سا، همزة زبر أ، سأ. لام زبر لا، سأل. سأل. شين زبر شا، جيم زبر جا، شجا. را زبر را، شجر. شجر. صاد زبر صا، دال زبر دا، صادا. قاف زبر قا، صادق. صادق. ضا زبر ضا، را زبر را، ضرا. با زبر با، ضرب. ضرب.
طا زبر طا با زبر با طابا عين زبر ع طابع طابع ظا زبر ظا لام زبر لا ظلا ميم زبر ما ظلم ظلم عين زبر ع ميم زبر ما عما لام زبر لا عمل عمل غين زبر غا فا زبر فا غفا را زبر را غفر غفر فا زبر فا را زبر را فرا ضا زبر ضا فرض فرض قاف زبر قا تا زبر تا قاتا لام زبر لا قاتل قاتل كاف زبر كا سين زبر سا كاسا با زبر با كاسابا كاسب لام زبر لا عين زبر ع لع نون زبر نا لعن لعن ميم زبر ما را زبر را مرا جيم زبر جا مراج مراج نون زبر نا با زبر با نبا ذال زبر ذا نبذ نبذ واو زبر وا جيم زبر جا وجا دال زبر دا وجد وجد ها زبر ها لام زبر لا هلا كاف زبر كا هلاك هلك همزة زبر أ ح زبر ح أح دال زبر دا أحد أحد همزة زبر أ خا زبر خا أخا ذال زبر ذا أخذ أخذ يا زبر يا دال زبر دا يا دا كاف زبر كا يا داك يدك عين زبر ع با زبر با عبا سين زبر سا
عبس عبس